خوش گلمیسینیز. بو ویدیویا من افسانه اویناما گلمیشیک. پارت 5 یا همان ادامه‌ی پارت 4 بازی Outlast دوبله فارسی. گئچین، گئدک. بونو دا گؤتوردوم کی، بونون اولینه قویوم. داها نه گؤره داها چوخ اولموشدو. او، اونا گؤره ادامه‌سین گئچین، گئدک. درست نکردم. یاخشی. سیچیم آغزینا. بابا، جهنمه قوی گؤروم. هارداییق، نه پوخ یئیه‌جک. داها ایکی کارتیم وار. آسانسورون کارتینی وئرین بیزه، بیز چیخاق گئدک داها. یاخشی. طرفه گئتمه‌یه‌جک، ها، بلی. بو اله گئده‌جک. بو ال ده بورا گئده‌جک. باغلیدیر. یاخشی. قوی گؤروم بوردان گئده‌جه‌یم. زهریم وار آخی، نه وار آخی؟ آی بابا، بونلارین هامیسینی آختاراجاغام. او. حرف می‌زنی یا به حرف؟ من همونجا صبر کن. الان میام. بابا، بو بی‌شرف نه جور منی؟ همه چی پایان میام. من همچین موجودیم. بذار رویا رو بهت بفروشم. آی، اؤزومو باتیردیم بوردا. یاخشی. سلام، اللرین آغریماز. مهندس، خداحافظ. یاخشی، خداحافظ گؤروم. هارادیر؟ گئت. هی، ما که هنوز کارمون تموم نشده. یاخشی، او کنسل اولدو دا، آسانسور. یوخ دا، آسانسوردان آخیردا گئده‌جک. آخیردا آسانسوردان گئده‌جک. آخیرین آسانسورلا گئده‌جه‌ییک. یاخشی. گل ده، بورا هارادیر؟ بورا تزه بیر یئردیر. آها. هه، نه‌دیر؟ جمع. نمنه‌دیر، بیلمه‌دیم کی. یاخشی. هارا گئدیریک؟ آ، بورا آشنادیر آخی. یاخشی. شئی طولانی اولاجاق دا واخت. قویمور کی آدام گؤره. گؤروم بورا نه جور گئدک؟ بورا دا کی باغلیدیر. قوی گؤروم. بوردا بیر یول اولاجاق. گئتمه آغا. یاخشی، قوی گؤروم، آسانسور احتمال گئده‌جک. هن ده آسانسورون کیلیدی اودور، او ایدی ده. یعنی، آسانسورلا الان گئتسک، اوندا گیم قوتولور دا، هه. بیلمیرم کی، آخی. فیکیر ائله‌میرم، بلی. آسانسور یازی بو الدن. برات. یاخشی. آرامشله گئدک. بیلمه‌دی بو. آرام گئتدیک. یاخشی. ائوت، خداحافظ. آخی، ایش گئتدی. وای، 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 وای. الله، گده، گده، اؤلدوم من. آی، باخما. آی. یاخشی. یاخشی، ایندی اؤلدو دا، او اؤلدو. الان بیز نئینییک؟ یاخشی. هه، دئییرم آخی، ایندی او exit-دی، بیز نه ایشله‌ییریک؟ آی بابا. آی الله سنه لعنت. حداقل اوندان قورتاردیق. الان نئینییک؟ سؤیونوردوم ها، سؤیونوردوم. یوخ، سؤیونورم همچنین. گیم قوتولور. آی. آی، هه، سؤیون، سؤیون، آفرین. من ده ائله سؤیونورم. بلی، ائله بیر گئدیریک آخی. گئتدیک احتمالاً، هه؟ بورا هارادیر؟ خدا را شکر که سالمی. آی الله سنه لعنت ائله‌سین. پدر مارتین را از بیرون ملاقاتم کن. به موفقیت نزدیکی. الله سنه لعنت ائله‌سین. سن ائله‌دین، قوی گؤروم. قوی گؤرک نزدیکیک. هاردان غلط ائله‌یه‌جک؟ آها. یاخشی، بونو وئر منه کی، اوخومایاجاق. یالاندان. یالاندان کی ده، بیز اوخوماییریق. اولسون، حداقل بونو بیلیریک کی، اینک دوشمه‌یه‌جک دالیمیزا. شاید ده دوشدو، بیلمیرم. حداقل باتری وئریر، باخ. آی بابا، من ده در راه خروج. یاخشی. دلی‌خانادان چیخسایدیق، قوتولاردی. گؤروم هارا گئدیرم، هئچ بیلمیرم. یاخشی، آدام دیسکینیر بیردن. یاخشی، قوی گؤروم. هم ده بورا آچیلمادی دا. یاخشی، اولسون. من بورا گلمه‌دیم. یا بورا گلدیم ائله. آه. یاخشی، اورا گئتمه‌میشم. ائله بورادیر. ائله بودور، بابا. اونو وئر منه، بو نمنه‌دیر؟ قبلی کی زادیندیر. کاناللارلا گرک قاچاق احتمالاً. منیم کی، هارا گئدیم من؟ ائله بوردان گئده‌جم، منتها. بورانین هاراسیندان، باخ. بورانین هاراسیندان گئده‌جم؟ گؤزلریمی همیشه‌کی کیمی گرک آچمایام دا، بو سری گرک آیری مدل آچام. یاخشی، بیر لحظه دایان. هئچ زاد دا گؤرسنمیر کی. لای، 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 لا، لای، لا، لای، لای. بورادا من نئجه گئدیم، یا؟ بورادان چیخاق ائشییه، بورادان یول یوخدور. دا، داداش، بوراداندیر دا یولو، و آیری یئردن اولماز. شئی، هاردان گئده‌جم؟ یورولدوم. قوی گؤرک. هارا گئدیرم؟ ائله بوراداندیر. چونکی بورادا تو، تنها تو در تو بورادیر. اولسون، گئدیرم. گئدیرم، ائله بورا ائشییه گئدیر. بابا، بیر بئله یولدان من. آلا. گل. یا ابوالفضل، بورا هارادیر؟ یاخشی، بورادا دا بونا نیازیمیز یوخ. یاخشی، بیر دستن گؤروم، غلط ائله‌میشم. من بورادا بخارپز اوللام دا. آی وای. بو ایندی بیزی آپیلاجاق. سیستم آب هدف جدید پارک رو برای خاموش کردن. ما رو تبدیل به این چیزا کرد، چون هیچ کس به چند تا دیوونه‌ی فراموش شده اهمیت نمی‌ده. یاخشی، گل دالی. بس بسوزه. همش بسوزه. برو بی‌حل. قوی گؤروم هارادیر. برو بسوزه، بس. گئدیرم، گئدیرم. سیز بو مأموریتده منی اؤلدوره‌جکسینیز. آشپزخانا بورادیر دا، هه. یا. او گل انرژی وئریر کی، هه، قوتولوسان. من ده بورادا. هه، گؤر، قورتارمامیشدیم. بودور، باخ، ائشیکدیر. یاخشی، بونو دا وئر منه، ایسته‌میرم. دئییر کی، آشپزخانایا باخ، بیز بورادا نه ایش گؤروروک؟ ها واختدان بورا آشپزخانادیر. آشپزخانا. آشپزخانا. شئی گؤروم. دوه دوشمه‌سین، باخ، دالیمیزا. اوندان قالان اوکئیدیر. قورخوزسون دا، بلی. دوه دوشمه‌سین دالیمیزا کی، بلی، دوه دوشه‌جک دالیمیزا. در آینده‌ی خیلی نزدیک آشپزخانا کی، بورادیر دا، یا. گل. سیستم هیچ. اول باید دو تا لوله‌ی شیر باز کن. دو تا لوله‌ی شیر هانی؟ گل بیر یول دو تا لوله‌ی شیری تاپ. ایندی بورادا حتماً بیر دوه وار. یاخشی. هه، او گده‌دیر کی، نه؟ گده آخیردا بیزی. هه. گل، نه وار؟ سلام، یا الله. وای، وای. یا، اجازه وئر، من گئدیم. هه، من اؤیله. سیس قالسین او بیریسی پارتا، یا بو پارتدا ائله قوتاراق، نه فرقی وار؟ ائله بو پارتدا قوتاراق، بلی، گل، 30 دقیقه. آه، چوخدور بو شئی. یاخشی. طرفده قطعاً. یالله، سلام. سولا بولا بورا گؤرستدی، بیلمیرم. هاردا گیزلن فقط؟ هاردا، هاردا؟ هاردا گیزلن؟ آها. کئچ گؤروم. آ. سلام. گئت جهنم. گئت جهنم، اول دای بیز اؤرگشمیشیک. یا یوخ، اوشاقلار. اؤرگشمیشیک دا، اؤرگشمیشیک. شاید کات اولا ها، چوخو، بلی، خوب. بو پارتدا قوتاریریق دا. بو پارتی قوتاراجاغیق. بو بوردان گئتسه ده بو اینه. قوی گؤروم گئتدی. گده. یا. بو فلکه آب بیزی اؤلدوره‌جک ها. یا، اشتباهدا نییه؟ سلام، یا الله، یا الله. داش، منی نییه حوصله‌می قاتسان آخی؟ آ، گل. گئتدیک. گل. یوخ، گل دا به. او، گل باخ. سونو هاردان آچاجاق؟ باخ، گده. یاخشی. خوب. بیر داها دا آچاجاغیق. همه جا رو تمیز می‌کنی تا اون کلیدا رو پیدا کنی. می‌دونم که دست یکی از شما بچه‌هاست. بوگون بورادا قاپی گؤردوم آخی من. من دلی اولموشام. بلی، بو گیم اوینایان ائله دلی اولار. بورادا دا بیر کس. گده بورادا اولماسین. چیخاق گئدک. نه ده به، بورادا نه پوخ یئییر آخی. تئز اول کی گلمه‌سین. ها، بو جور دا من نمنه گؤرورم آخی اوندان. چیخ گئت گؤرک نه غلط دارتیریق دا بیزده. اوف. فقط بو دومبال‌بازدان خوشوم گلمیر. باخ، منی گلیرلر جیرالار. منی جیریرلار. ایسته‌ییرلر منی جیرالار. منی جیرماقدا بیلمیرم کی، نه لذتی وار، منی ایسته‌ییرلر جیرالار. گل، تئز اول. آی، گل، تئز اول، تئز اول، تئز اول. گل، بونو کیم ادیت ائله‌یه‌جک؟ یاخشی. اوردادیر. اوردادیر. گل. گل، گل. بوردادیر. بوردان گئتسین، گئدک. نه وار آخی؟ گئت جهنم اول دا، هله بوردا گل. یوخ، غلط. غلط. آو، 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 گده دور، گده دور، قاچ، هله منه اوتورور. بو اوزه گلمه‌میش. بورا تزه دوستوم، قوی بورا گئدک، گؤرک هارادیر. بیر دانا یئر، بیر دانا یئر، بیر دانا. یوخ. دالیمدا، گده به، بو دالیمدا نه ایش گؤرور منیم؟ آمما دا ائله گل دوشوب بیزیم دالیمیزا. کثافت تاپدی. ابوالفضل. بابام، هاردان؟ آغا، اولماز. یوخ. زهرمار، قوی من دوروم. یا، چوخ منطقی. بودور، باخ. یاخشی، خداحافظ، بیز گئتدیک. مستقیماً اورا گئدیرم دا. منیم بوردا دَییر ها، بیز بورا باخماز. سن بیله ابوالفضل گئت. قشنگ دوبل ائله‌ییبلر، بلی. ایندی هارا؟ یاخشی، خداحافظ. ایندی بیر یول. آنی گئده‌جک او یئره کی، اوتدور، اوت وار ایدی. هم ده بورا اوت ایدی دا. یا ابوالفضل. بو نمنه ایدی؟ آ، دا بو پارت آخیش. آخیش. خداحافظ. دئمک، هله فیلم اوینایاجاغیق. نمنه؟ در نیاز به کلید. مگه گئده‌جک اونون یانینا؟ من سؤیورم گئدم ائوه. یاغیش یاغیر. هه، ایندی من نه ایش گؤروم؟ بیر دنه ائشیک گؤرسنمیر. یا ابوالفضل. داش، سیمینده گتیر. بورادان ارزک گؤتوره بیلدیک. باترینی وئر منه. کیلیدی وئر منه. یا، دا قوتاردی دا، هه، آخیر، آخیر، هه. یا ابوالفضل. اوس، اوس. اوس. اولسون. باخ، هر نه اتفاق دوشسه من گئدیرم، بادای. مهم دئییل قالان. و فیکیر ائله‌میرم قوتولوب هله، هه؟ بیز گینه گیردیک آخی، اورادان چیخدیق ائشیگه گینه گیردیک. بورادا فیکیر ائله‌ییرم او زادی گلمیشیک گؤتورک. باخ، اورانین قاپیسینی قیراق. بابا، سن منه نئینیه‌جکسن آخی؟ حیطده نمنه وار؟ وئر منه گؤروم. هانی، من ایسته‌ییرم چیخام ائشیگه، باخ، تئز اولوم. تئز اولوم، باسیم ائشیگه گؤروم. بو نه گیمیدیر؟ البته، قشنگ گیمیدیر. بلی ده، قوتاردی دا، تقریبا. یاخشی، هئچ زاد گؤرمورم. داش، من هئچ زاد گؤرمورم آخی. هارا دوشدوم؟ ائیواه، ائیواه، بورا هارادیر؟ من ایسته‌میرم بورانی. بیز دوشدوک یئره اورادان. اورادان قرار دئییل کی، بیز دوشک یئره. گئت. گئدیریک دای، چیخیریق، چیخیریق. من بورادان چیخسام، احسان وئریرم. احسان، احسان، احسان. لستم، بورادا وسطده من چیراغی دییشک. اوندان سونرا مینک ماشینا، قاچاق. البته، شاید هئچ آخیری اولمایا، ولی فیکیر ائله‌میرم، آخیریدیر. یاخشی، الان بیز بورادان، هه، سوره‌جم، بورادا گئده‌جه‌یم یا. بو قدر روحانی فیکیر ائله‌میرم بیز تاپاق ها. هه، بورادا قیفیللیدیر. و من ایندی نئینیم؟ نه بیلیم، آی، زهرمار نه وار آخی؟ ایندی نه به؟ یاخشی. آها. کارشو ببینم. کیمین؟ ائله من ده گؤرورم. والله، ولی بیلمیرم هله بو قسمتی کی بوردایام، بورا هارادیر؟ بوردان چیخسام چوخ بتر اولار. بابا، هر یئر زنجیرلیدیر آخی، بابا. آخ، یئنه گیردیک، باب، یئنه گیردیک. بوردان نه ایش گؤروم من الان؟ آی بابا، بو زنجیرلی یئنه گلدی آخی. آی بابا. اونا همه جا هستن. بابا، بو آخیردا مندن ال چکمه‌یه‌جک کی، قویمور کی من چیخام گئدم. هه، سن نئجه گلدین آخی؟ آی، باتریمیز قوتولور. آه، بابا، نه وار؟ قوی قاچیم، قوی قاچیم، قوی قاچیم. قوی قاچیم دا. آی. گؤرمورم، گئدیرم. آی الله، سنه لعنت. اوها. چکدی شئی، یاپیشدی، چکدی. فیکیر ائلیرم 50 دقیقه‌لیک اولدو دا. گئیم تئز اول، بابا، قوتارسین، گئدک دا. بس بوردان دوشورم آشاغییا، باخین ها. بیتیر آی، اولده گئدیریک، باخ. ان‌شاءالله. یا ابوالفضل، آی پوخ یئدیم. من بیتیر آی، اولده پوخ یئدیم. بورانی من آرامش ایله چیخانمیرام. سریع نه جور چیخاجاغام؟ یوخ، چیخدیم. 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 یاخشی، گئت کی. گئت، گئت. گئت کی، قوتولوروق. قوتولور. قوتولور. گئت، باخ، قوتولدو. قوتولدو، باخ، بیر ذره ده گئتسم قوتولور. قوتولدو. فکر نکنم. آی بابا، قول قیچیمیز سیندی. یاخشی، ایندی هارا گئده‌جم؟ ایندی هارا؟ ای بابا. تئز اول گؤروم هانی. یولانی. ایلدیریمین دای سسی ده گلمیر حتی. بو نه‌یه قویوبلار بورا؟ هه، چیخدی. وای بابا، بو بوردا نه ایشله‌ییر؟ آی بابا. آی بابا. بیر دقیقه ده. آ، فیکیر ائله‌میرم بیز بوردان قوتاراق. این مارتینی از داخل نمنه‌نی؟ اؤتور بابا، من گئدیرم. خداحافظ. آی بابا. من الان هاردان گئدیم؟ آغا، قوی ائله بوردا قالسین. آخیر پارت گلن پارت اولسون. دا نظر نمنه‌دیر؟ آمما مرسی کی، ویدیونون آخیریناجان باخدینیز. لایک، کامنت، سابسکرایب یادینیزدان چیخماسین. تا او بیریسی ویدیولار، خداحافظ. تا ویدیوهای دیگر، دوستون به.